توکي سوير ڪاڙهيو آ ڳوليان پيو ڙي، تون ڪٿي آهين؟ آئون اتي ئي پنهنجي زمين تي آهيان، تون حڪم ڪر. اڙي هي خنجر مجر به کنيو آ ڙي. ها؟ اڙي بلوچ دادا، منهنجو نالو سلو آهي، آئون ڪم ڪندو آهيان گلو، پاڻ وٽ هٿيار آهي، تون حڪم نه ڪر، آئون تو سان گڏ آهيان، تون حڪم ڪر. اڙي تڏهن ته توکي مون پنهنجو گنمين رکيو آ ڙي، ايڏو دلير آهين تون اچ. اڙي سلو هل، اڙي تون ڪم ڪندو آهين گولو. اڙي هي بلوچ جو گن مين گارڊ، اڙي هل زمين تي هلون، هل هليا هليا. دادا کائون ٿا ماني. بلوچ دادا. ها گن مين. توکي خبر آ منهنجو نالو سلو آ، ڪم ڪندا آهيون گلو، پاڻ جي زمين ۾ اهي ماڻهو داخل ڪير ٿيا آهن؟ لو گن مين، اڙي هي پنهنجي زمين ۾ هي ٻه ماڻهو ڇا پيا ڪن ڙي؟ اڙي هل ته هڻي کي ڏسون. هل ته اهو ڏس جاچ ڪيون. اڙي هل گن مين هل ڏسون ڀلا ڪير آهن ڙي، هل. زمين ۾ سامهون پيا اچن. ها يار ڏسڻ ۾ ته نوان ماڻهو پيا اچن، پر پنهنجو ڇا مڙئي آيا هوندا چڪر هڻڻ. اڙي هيڏانهن اچ ڙي هيڏانهن اچ. هل ادا ڏسون ڇا ٿا چون. سلام عليڪم. وعليڪم سلام. بابا ٻڌايو. اي ڳالهه سڻ، اسان جي زمين ۾ اهي تون ڇا ڪري رهيو آهين؟ هيء زمين ته منهنجي ڏاڏا جي آهي، تون ڪير ٿيندو هن زمين ۾؟ اڙي ڪهڙو ڏاڏا ڙي، هي اسان جو زمين آهي ڙي، اسان هي خريد ڪيو آهي ڙي پئسن تي. اڙي هليو آهين هتان، توکي خبر ڪونهي هي زمين منهنجي ڏاڏا جي زمين آهي، هن زمين تي آئون مري سگهان ٿو پر توکي زمين آئون ڪونه ڏيندس. اڙي هي تنهنجي ڀل آهي ڙي اوئي چاچا. اڙي تون عزتي ٻولي نٿو ٻڌين ڇا؟ تو خبر نه آهي اسان ڇا آهيون ڇا؟ اڙي اسان دادا آهيون دادا، اسان جو نالو آهي بلوچ دادا بلوچ. دادا هوندا پنهنجي گهر جا، هتي زمين آهي ٻهراڙي اسان جا، رڳو هي جوتا ڪهاڙا اهڙا آهن جو هڪڙو ٺوڪينداسين ته داداگيري ڇڏي ويندي. اڙي اي اوئي سلو، اڙي اي پنهنجي شان ۾ گستاخي ڪر ڙي. بلوچ دادا اسان ڳالهايون ڇا پيو توکي خبر نه آهي آئون اهو گارڊ آهيان، منهنجو نالو سلو آهي، ڪم ڪندو آهيان گلو. ها اڙي سلو. دادا هاڻي پاڻ کي خطرو آهي هاڻي نڪرڻ جي ڪر. اڙي تنهنجي آسر اڙي مون چيو هي وڏو گن مين اڙي پر آئون چوان ٿو هاڻ نڪرڻ ئي ڪرو عزت جو سوال اڙي. اڙي اسان جو يار هل ڀاڄ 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 هل ها اڙي هي سيلو اڙي اوئي اڙي سيلو يار تون يار ڪٿي اڙي يار تون پرتي پيو يار تون مون کان پيو اڙي تون گاڙي ڇا آهين اڙي هي ته منڊو ٿي جڏو ٿي اڙي هل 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 ڙي يار ڪٿي گرمين اوئي اٿار ڙي اٿار ته سي ڙي اڙي يار هل ڙي اڙي اڙي توکي ڇا ٿي ويو اڙي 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 سلو اڙي اڙي هاڻ ته ٿڪي پيا آهيون. اڙي ايڏو مقابلو ڪيو نه ٿڪي پيا آهيون نه ها توکي خبر نه. هاڻ ته ٿڪي پيا آهيون، اهڙو ظالمن ماريو آهي جو هاڻ پٽڪو ئي نٿو کڄي. اڙي اوئي گنمين سلو، اڙي هن کي پاڻ ڊوڙائي ڀڄائي ڇڏيوسين ڙي. اڙي چريو هي ڪهڙي پيو ڳالهه ڪئي. اڙي هي تنهنجي هٿ ۾ چاقو اڙي، هي چاقو هنن ڏٺو اڙي تنهنجي هٿ ۾، اڙي او ڀڄي ويا اڙي. خبر نه اسان جو جيڪو مک آهي نه مک، اهو هٿوڙو هٿوڙو، اڙي هن کي ڊوڙائي ڀڄائي ڇڏيوسين ڙي. يار تون ڪهڙي پيو ڳالهه ڪرين يار. ڪمال جي ڳالهه پيو ڪري يار. اي ڀلو دادا اهڙيون ڳالهيون نه ڪر، ڀڳا ته پاڻ آهيون. اڙي تنهنجي ڳالهه صحيح آهي اڙي، اهو مون کي به لڳي پيو ته واقعي ڀڳا به آهيون، پر هيء ڳالهه تو ۽ منهنجي وچ ۾ هئي، اهو ڪنهن کي به خبر نه هئي اڙي، ها پر اوئي پاڻ هن کي ڀڄائي ڇڏيوسين، اهو ماڻهن کي چونداسين اسان هن کي ڀڄائي ڇڏيوسين، ڪنهن سان ڳالهه نه ڪجي ها، ڳالهه ڪنهن سان نه ڪجي. ها. اڙي آئون ته ننڍڙو ٻار آهيان، مون کي ته ڪا سمجهه ۾ ڳالهه ئي نٿي اچي. اڙي توکي اچي ويندو ڙي اچي ويندو اچي ويندو يار تون جهڙو گاڏي آ بغير بلوچ کي ملي ويو نه ته اسان کي لائڻ کي لوڏو اڙي ها صحيح پڇان غلط پڇان اڙي صحيح پڇان نه تون اڙي چاريو مان اوڪي اوڪي. اتي اڙي ٻيو مرغو وڃي پيو ڙي اڙي هل هل. اڙي بلو دادا ها. هاڻي ڪنهن سان شرو نه ڪج. اڙي ڇو ڙي؟ مون ۾ جلو نه آهي پادرن جو. اڙي تون يار منهنجو گورنمينٽ گارڊ آهين. اڙي بابا مون گارڊ تان ئي هٿ کنيو بابا. اڙي اوئي ڳالهه ته ٻڌ ڙي اوئي گورنمينٽ. هلي هلي. اڙي هي به ڇڏي اڙي اوئي گنمين. اڙي اڙي هي يار هي پادر جو هن کي ٻه ڏينهن سور ٿيندو. اڙي هي وري پڻ کي روٽي پڪوڙا ڪه چورو بورو کارائيندو ڙي. اڙي هي واري واپس بلوچ اچي ويندو. ٺيڪ آ خير آ هلو. اڄ مزو ڏسي هن بلوچ جو. جڏهن ڪڏهن چوندو آئون دادا آهيان دادا بلوچ آهيان. اڄ هن جا هٿ ڏس ڪيئن ٿو وڻ ۾ جوڙايان. اڄ اچڻ ڏينس اڄ مزو ڏسجان اڄ هن جو. هن بلوچ کي چوتو ٿو ڪريان اڄ. جي بلوچ کي ڪيئن ٿو هن جا پاسا جوڙايان. بلوچ کي خبر ئي ڪونه پوندي هن مان ڏر ڪيئن ٿي ويو. اڄ وري مزو ڏسي آ مزو ڏسي آ ڏسڻ نه وسارجان مزو آهي وري ڏسي آ. ماڻهو وري ڪير آڙي اڙي جيڪو مکا پيو هڻي اڙي اسان جو باڙي اڙي باڙي اهڙو باڙي مضبوط اڙي پٿر جو اڙي اڙي اڄ ته هن کي سولو ڪريان ٿو ڙي ته اڙي اوئي تون اسان کان به ايڏو طاقتور آهين ڙي جو هي وڻن کي مک پيو هڻين ڙي. بلوچ تون ٺلهيون ڳالهيون ڪندو آهين جيئن آئون ڪندو ايئن تون ڪونه ڪري سگهندين. اڙي اسان جو باڙي ڏس باڙي اوئي. آئون ان ۾ مڪو ٿو هڻان ڏر ٿو ڪريان تون مونکي ڏر ڪري ڏيکار. اڙي هي وڻ اسان جو مڪي سان اهو وڻ پورو ڪري ويندو ڙي. اڙي ٺلهيون ڳالهيون ڪندو آهين هاڻ تون آئون ڪري ٿو ڏيکاريان توکي ڏس تون رڳو ٺلهيون ڳالهيون ڪندو آهين آئون توکي هڻي ٿو ڏيکاريان ڏس. ٺيڪ آ ڙي اسان به ڏسون اسان ڏسون تون ڇا پيو ڪرين ڙي ها لڳائي ها اڙي واهه اڙي اي اڙي وڻ کي ڏر ڪر. تون مونکي هن وڻ ۾ هتان ڏر ڪري ڏيکار توکي سلام ڪريان. اڙي اوئي اسان اي توکي سڄو وڻ ڪرائي ڏينداسين. ڳالهائڻ کي ڇڏ تون هڻي ڏيکار پوء خبر پئي. اڙي تون سمجهين ٿو اسان چورو گٽڪو کائيندا آهيون ڙي. اڙي اسان کير پيئندا آهيون ڙي کير جهڙيون ڙي. چورو کائي کائي تباهه ٿي ويو آهين هاڻ ته خبر ڪونهي. ٺيڪ آ هاڻ اچي پيو. ها هڻي اگر اهو هاڻ ڏسجو ڙي. ڪير هاڻ ڏس ڙي. اڙي ڪهڙو وڻ ڪرايون ڙي اهو ڪرايون اهو ڪرايون تون چئي ٿي هاٿ رک ڙي. هڻ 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 خبر ڪونهي. اڙي هن کي هن کي. هي ڏس مون ڏر ڪيو ڏس مون ڏر ڪيو اهو هي تون ڪر ته خبر اڙي پئي. تو ڏر ڪيو اسان پورو وڻ ٿا ڪرايون ڙي. ڏسجي ڏسجي. اڙي اوئي شابر اڃا هڪڙو اڃا ٿيندو ڙي. وڻ ڪرو ڙي اڙي ها. اڙي هي وڻ ڙي پٿر جو اڙي اسان پٿر جو. ڪون توکان ٿيندو ڪون ٿيندو ڀڄي وڃي ڀڄي ڪون ٿيندو. اڙي او اسان اڙي اسان کير پيئندا آهيون ڙي کير جهڙيون ڙي. چورو کائي کائي تباهه ٿي ويو آهين هاڻ ته خبر ڪونهي. ٺيڪ آ. کپي جگر ڏر ڪرڻ لاء جگر کپي. اڙي تون ڏسي ڪي جو گنمين ڪيڏا ويو ڙي. اڙي اوئي گنمين. چال. ڪي تو هي وڻ ڪريو ڙي اسان جو مک. آئون ته پاٿرن کان اچي پراڙ ۾ لکيو آهيان. ڀلو دادا وڻ سان وڙهيو پيو. ڀلو دادا سڌري ئي نٿو پڇان ڇا مسئلو آهي. اڙي ڀلو دادا چريو ٿي ويو ڇا هن کان خبر وٺان. هلو دادا. اڙي سلو. ڇا پيو ڪرين بابا؟ اڙي سلو تون اچي وئين؟ جي جي. اڙي ڳالهه سڻ ري هن وڻ کي مڪ هڻي ٿو هڻان جو همراهه جيڪو سو مون پهرين جو مڪو لڳايو نه ان سان مون شرط رکيو هن ڇا ڪيو هڪڙو مڪو لڳايو اڙي هن کي ڏر ڪري ڇڏيو. اڙي ڀلو دادا هن کي اڳي ئي ڏر آهي ڇا ته ٻه وڻ آهن. ها. توکي پاڳل بڻايو ويو آهي. اڙي هو چريو ڪري ويو اسان کي. ها چريو ڪري ويو نه توکي ڏس هي ٻه وڻ آهن ڏس. اڙي اڙي واقعي اڙي واقعي اڙي. اڙي هو توکي پاڳل ڪري ويو آهي توکي ڪنهن ڏني آهي. اڙي سلو اڙي هاڻ ري هن کي ڇڏڻو نه آهي اڙي هل نئي خبر وٺون هل اڙي هل سلو هل.